مهاجر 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 خفضان دزارة. طرفی پس با می که هم دیانام سخاطرام چاوی و گزمایو خلافن همه میوانم همی دعوتیام میلیاره که دیاریو مال مزنت آوا شباش دیاریام اشه طرفی برای فکرت سخاطرام صوفی خیاسم سخاطرام برای سلاطین دمیرتاش خلافن همه میوانم پیستان را جد یاریم مال مزنت آوا حیلی قازه قازه Abla şöyle geçebilir miyim? Bir dakika kadar geliyor. Sinobe. شما دیاریا چه طرفه خارزه بکی برای احسان سخات را هر دو چه خالت خواهم سخات را همه خالتی خواهم پیستا بکن دیاریم مال مسئله تاوا. اسرار دیاری جبنا بیکادلا چی چه چی چه نازدار چی چه نصیب مرده مهدار چی چه حیمران مرده مهدار چی چه. سسرا سشما شما شدی آریام چه طرفه فرما که برای حسین سخات را چاوی بکدلایم خیراتن همی میبرم 400 بکت یاریم مال بزنه داما. چه طرفه پس ما میبینیم برای دوان سخات را جاوی بکن خیراتون همی میبانم همی دوایتی ها دوستان مجد یاریم مال بزنه تاما. مخانه جردانی تزنی. شو سوزا جاني كوابينا منوتا عيشو على سوزا منوتا جاني كوابينا منوتا. استرانة مدياري جبنا برای خود نجاتی حجمت عربی Halkını sevmektir, ona tek suçum. Elinde kırık sazı, kıvırcık saçım. Halkını sevmektir, onu tek suçum. Ahmet Kaya ölmez, ağlama bacım. Milyon milyon dolar, Ahmet Kayalar. Milyon milyon dolar, Ahmet Kayalar. Ahmet Kaya ölmez, ağlama bacım. Milyon milyon dolar, Ahmet Kayalar. Milyon milyon dolar, Ahmet Kayalar. Şabaş Riyaliye, ji tarafê birayê Fikret, ji ser xwe çavê ser û başqan. Kirov diyarî 1 milyar hezar jana malata ma Fikretê delal. Hey, bişî. Başımızın tacı, gönül ilacı. Seni arar olduk hep acı acı. Başımızın tacı, gönül ilacı. Seni arar olduk hep acı acı. Ahmet Kaya ölmez, ağlama bacım. Milyon milyon dolar, Ahmet Kayalar. گل خیرات سر سر چمان. بلی سر ناوی کما موزیکی دستگاه نری کردی ما مصطفی رفات حوالت گلدام. بیکو ضابط خیلی پیروز کن امات ندمایا داوی آخوام. بلی سپاسی هری مازن شمونا هاکاری ستودیو برای محمد و برای نجمدین و برای علی. دست و پیت هست ساخمن. گلو میوان و قصیه که مهبید عفی کن شبخ گل خوش. همین ناو که خوشی داد.